پریزنٹ سمپل تہا اگر سبجیکٹ واحد ایں، گڑا ورب ہمیشہ ایس یا ای ایس زیری۔ اگر سبجیکٹ جمع ایں، پلورل فارم توک ایں، گڑا ورب ایس ای ایس نہ زیری۔ پلورل سبجیکٹ مئے گورا استاں آئی، یو، وی، دے، نیمز، باز کسے نیم بہ بی، یا دو کس بہ، اسلم اینڈ سلیم، اے بھی جمع توکا رواں، these, those. اے اگر پلورل سبجیکٹ آیاں، ورب ایس ای ایس نہ زیری۔ پریزنٹ سمپل تکا۔ اگر سبجیکٹ مئے واحد کئیت ایں، ہی، شی، اٹ، دس، دیٹ، یک مردمی نام، اسلم، کاؤ، یک جانوری نام، اگر یکے بیت ایں، ورب ایس یا ای ایس زیری۔ نی مارا سوال ایش کہ کجام ورب ایس زیری، کجام ای ایس زیری؟ اگر مئے سبجیکٹ واحد ایں، سبجیکٹ مئے واحد ایں، ہرچ ورب اینڈز وتھ، ہلاس بیتیں ایس، ڈبل ایس، ایکس، زیڈ، او، سی ایچ، ایس ایچ، آ ایکشا وتی پشتا ای ایس زیری۔ بلے شرط ایش اگر سبجیکٹ مئے واحد بہ بی، سنگولر فارم توکا بہ بی۔ اگر مئے ورب وائی ءَ چہ ہلاس بہ بی، اگر مئے ورب اینڈز وتھ وائی، گڑا وائی اٹی آئی ای ایس لگی۔ انچو کیری اگر کئیت ایں، سبجیکٹ واحد بہ بی، زمان پریزنٹ سمپل بہ بی، گڑا وائی اٹی آئی ای ایس لگی۔ گڑا ادا بھی ما وائی اٹی آئی ای ایس جنیں، میری اے، فلائی بھی وائی اٹی آئی ای ایس جنیں، ڈینائی وائی اٹی آئی ای ایس جنیں۔ یک سیمی شرط ایش ایں، اگر پریزنٹ سمپل بہ بی، سبجیکٹ واحد بہ بی، وائی ءَ چہ کرتا، بلے وائی دیما واویل ءِ موجود ایں، انچو ڈسٹرائے، ایشی ما صرف ایس جنیں، ایشی وائی ءَ ریموو نہ کنیں۔ پے، ایشی دیما ما صرف ایس جنیں، ایشی بھی ما کسیں وائی ءَ ریموو نہ کنیں۔ سیڈ، ایشی پشتا بھی ما ایس جنیں، وائی ءَ ریموو نہ کنیں۔ نی بیا ادا بچاریں، اگلے جملہ شما لہتے داتگ، ایشاں غور کنیں، بچاریں، ہمیں چیزاں ما سرپدی دئیگ بوتگاں، جملہ انتہا کے۔ اسلم ایٹس مینگوز۔ اسلم سبجیکٹ، اسلم واحد ایں۔ اشاں چہ علاوہ ہرچ لفظے، مطلب ہرچ لفظے، اشاں چہ علاوہ ہرچ پٹی آیانی پشتا صرف ایس لگی۔ مطلب ایس ایچ، ڈبل ایس، ایکس، زیڈ، او، سی ایچ، ایس ایچ یا وائی ءَ چہ علاوہ ہرچ لفظے، ہرچ ورب ہلاس بی، اگر سبجیکٹ مئے واحد بہ بی، ہرچ ورب اشاں چہ بغیر بہ بی، آیانی درستانی پشتا ایس جنیں، آیاں ما کستیں پریزنٹ سمپل توکا سبجیکٹ والی آیاں ایس لگی۔ دیگہ درستاں نی بزاں بچاریں، اسلم ایٹس مینگوز، ٹھیک ہے، ٹی ءَ چہ کرتا، ٹی اشانی توکا شامل نہ ایں، پمشکا اشی پشتا صرف ایس لگتا۔ اسلم eats mangoes, she likes mangoes, it works very well، ادا صرف ایس لگی، چیا کہ اے لفظ اشاں چہ ہلاس نہ بیتگاں۔ نی بیا ادا چاریں، گو، گو او ءَ چہ ہلاس بیتا۔ پمیشکا سبجیکٹ واحد ایں، یعنی ای ایس زرتی، he goes to school۔ Catch, catch C H ءَ چہ ہلاس بیتا۔ سبجیکٹ واحد ایں، پمیشکا ای ایس زرتی، she catches fish۔ It smashes toys، smash S H ءَ چہ کٹتا۔ اٹ واحد ایں، پمیشکا ای ایس زرتی۔ She fixes, fix S ءَ چہ کٹتا، پمیشکا ای ایس زرتی، she fixes blocks۔ Bee buzzes, bee Z ءَ چہ کٹتا۔ ہرچ لفظے کہ زیڈ ءَ چہ بھی کٹی، سبجیکٹ واحد بی، ورب ای ایس بی۔ He buzzes around the flower. He misses bus every day. اے کسیں، he misses bus every day، مس ایس ءَ چہ کٹتا، پمشکا ای ایس زیرگی۔ نی ادا بیا چاریں، ڈینائی۔ ما شمارا گوشت اگر سبجیکٹ واحد بی، ورب ڈینائی، لفظ ڈینائی، ڈینائی وائی ءَ چہ کٹتا۔ وائی ءَ ٹہینتا ما ای ایس، آئی ای ایس جتا، he denies. Fly, F L Y, ورب وائی، فلائی وائی ءَ چہ ہلاس بی، پمشکا وائی ءَ T I E S be, subject واحد بہ بیت تو۔ ادا سبجیکٹ واحد ایں، لفظ کیری ایں، سی اے ڈبل آر وائی، ورب مئے کیری ایں، وائی اٹتا آئی ای ایس اضافہ کتا۔ ہرچ وربے کہ وائی ءَ چہ کٹی، سبجیکٹ واحد بہ بی، وائی ہلاس بی، آئی ای ایس لگی۔ ہاں، وائی ءَ چہ کٹی بلے وائی دیما واویلے بہ بی، اودا صرف ایس پلس کنتی۔ چیشا میں نے لکھتا کہ وائی ءَ چہ کٹی اور وائی دیما واویلے بہ بی، آ ایس پلس کن۔ اے ہمیں جملہ ءِ مثال۔ She says، وہ کہتا ہے، he pays، وہ ادا کرتا ہے، اسلم buys، Aslam خرید کرتا ہے۔ مطلب، ہر سبجیکٹ واحد بہ بی، مئے ورب ایس یا ای ایس زیری۔ نی فیصلہ ایشی، ما فیصلہ چطور بکنیں کہ ایس بجنی یا ای ایس بجنی؟ ایشی فیصلہ مئے ورب کنتے۔ اگر ورب اے لفظاں چہ ہلاس بیتا بہ بی تو ای ایس زیری۔ مطلب ورب ہلاس بہ بی ایس ءَ چہ، ڈبل ایس ءَ چہ، ایکس ءَ چہ، زیڈ ءَ چہ، او ءَ چہ، سی ایچ ءَ چہ، ایس ایچ ءَ چہ، ای ایس، کسے اے درو ای ایس زیراں۔ اگر سبجیکٹ واحد بہ بی، ورب اشاں چہ ہلاس بیتا بہ بی۔ اگر ورب مئے ہلاس بہ بی وائی ءَ چہ، سبجیکٹ واحد بی، وائی اٹی، وائی جگہ آئی ای ایس ما پلس کنیں۔ اگر ورب مئے اشاں چہ علاوہ ہرچ بھی 26 لیٹر، اشاں چہ علاوہ دے کجام بھی لیٹر ءَ چہ کٹتا بہ بی، آ صرف ایس زیری۔ She talks, she walks, It works, she comes, he comes، سبجیکٹ واحد بہ بی، اشاں چہ علاوہ ہرچی ءَ چہ کٹتا بی، آ صرف ایس زیری، اے ای ایس زیرا۔ اگر مئے سبجیکٹ واحد بہ بی تو ورب ایس ای ایس زیری۔ اگر سبجیکٹ جمع بہ بی تو ورب ایس ای ایس نہ زیری۔ نی سوال اش انت کہ کجام ورب ایس زیری، کجام ای ایس زیری؟ اشی فیصلہ ما ورب ءَ چاریں کنیں۔ اگر ورب ایس ءَ چہ، ڈبل ایس ءَ چہ، ایکس ءَ چہ، زیڈ ءَ چہ، او ءَ چہ، سی ایچ ءَ چہ، ایس ایچ ءَ چہ بکٹی، آئی پشتا ما ای ایس دئیں۔ شرط ایش کہ سبجیکٹ مئے واحد بہ بی، مئے واحد سبجیکٹ کجام ایں؟ He, she, it, this, that, Aslam, اے اتکا بہ ما، او ورب اے لفظاں چہ کٹتا بہ بی، آئی پشتا ما ای ایس دئیں۔ ای ایس، ای ایس، ای ایس۔ اگر ورب مئے ہلاس بہ بی وائی ءَ چہ، او سبجیکٹ مئے واحد بہ بی، ایشاں چہ اتکا بہ بی، گڑا وائی ءَ ما اتکائینیں، اے جگہ آئی ای ایس جنیں۔ اگر سبجیکٹ مئے واحد بہ بی، ورب وائی ءَ چہ ہلاس بہ بی، وائی دیما واویل اتکا بہ بی، گڑا ما واویل ءَ وائی ءَ اٹینیں نا، صرف ایس جنیں۔ باقی درستیں ورب اگر دگہ لفظاں چہ کٹتا بہ باں، اشاں چہ علاوہ اے بی سی ءِ 26 لیٹراں کجام یا چہ ہلاس بتا باں، آیاں ما ایس زیریں۔ بلے شرط ایش کہ سبجیکٹ مئے واحد بہ بی۔ سبجیکٹ مئے جمع بی، مئے واحد سبجیکٹ کجام ایں؟ He, she, it, this, that, name، یک مردمی نام، اسلم مردمی نام، جناوری نام، پلورل سبجیکٹ اے اتکا با تو ورب نہ ایس زیری نہ ای ایس۔